اے آدم دا پترا، توں آدم دے پتریں دے وانگے گزارݨ دا کوئی وصف ݙس۔ کہیں دے دھیریں اتوں کر نچھاور سٹیں، اتنے پیسے اݙارݨ دا کوئی وصف ݙس۔ تیݙی جھوٹی محبت دے دعوے ݙٹھم، تیکوں اندروں پھلوریم میں کئی قسم تئیں۔ جݙاں چھاݨیم تیکوں سر توں پیریں توݨی، تیݙی ساری محبت میݙے جسم تئیں۔ میں وی انسان ہاں، توں وی انسان ہئیں، اینجھے انسان ہووݨ تے شرم آ ونڄے۔ کم اینجھا کروں کوئی اخیری سڄݨ، ساݙے گندے قدم تے بھرم آ ونڄے۔ توں کݙاہیں شرابیں دے وچ مست ہئیں، توں کݙاہیں شبابیں دیاں لذتاں گھنیں۔ وقت بدلݨ تے کوئی وقت لڳدا تاں نئیں، متاں کہیں ݙینہہ عذابیں دیاں لذتاں گھنیں۔ تے تیݙی خواہش اتے وی میں حیران ہاں، کہیں دے دھیریں کوں سݙ تے نچیندا ٻیٹھیں۔ تیݙی خواہش اتے وی میں حیران ہاں، کہیں دے دھیریں کوں سݙ تے نچیندا ٻیٹھیں۔ تیکوں پتہ وی ہے کم اے چنڳاں تاں نئیں، چار سنگتی فقط خوش کریندا ٻیٹھیں۔ کل کوں ایں نہ تھیوے ہر سٹیجیں اتے تیݙیاں ساݙیاں وی دھیریں نچاوے کوئی۔ میں وی چپ رہ ونڄاں، توں وی کجھ نہ کریں، ٻول ٻٹ مار تے پیا الاوے کوئی۔ ہوں آکھیا تاں ہے پر تیں سݨیا جو نئیں، جو میں او توݨی بندہ مریندا نمھی۔ جینجھا کردار ہے اونجھا کردار ول، جے توݨی میں جیندیں ݙکھیندا نمھی۔ واہ واہ، واہ واہ۔ تے جینجھا کردار ہے اونجھا کردار ول، جے توݨی میں جیندیں ݙکھیندا نمھی۔ جیکوں ݙر نی نظردا اوں بے نیاز دا، جیرھے اندھے متھاجن ختم تھی ونڄن۔ ماء دھرتی دے سوہݨے بدن دے اتے جیرھے گندے رواجن ختم تھی ونڄن۔ چار ٹکیاں دی خاطر اے حوا دی دھی، اڄ نچی وی ہے، اڄ کھیݙی وی ہے۔ دھی جیندی ہے پر سوچ اتنا ذرا، دھیریں وانگے وی ہے، دھیریں جیݙی وی ہے۔ اڄ تاں ابلیس دی من تے تاڑی ٻیٹھی، ہوندے نچدے ہوئے چٹے بدن دے اتے۔ ڳالھ ساغر مہاݨے دی کن لا تے سݨ، دھی تیݙی وی ہے، دھی میݙی وی ہے۔ کیا بات ہے۔ وی ہے، دھی میݙی وی ہے۔ کیا بات ہے۔